محض استقلالیت به ما امکانیت تاریخی فراهم آورد که وطن خود را صاحبی کنیم، سنت و ارزش‌های ملی‌مان را احیا سازیم، آرمان‌های دیرینه خلقمان را عملی گردانیم و زندگی آزادانه مردممان را به راه مانیم. ذکر داشتند پرزیدنت مملکت پیشوای معظم ملت محترم امامعلی رحمان. استقلالیت شرف، ناموس و کفیل شکوفایی دولت و ملت است. استقلالیت دولتی افتخار، اقتدار، آرمان، هستی ملت و نادرترین دارایی ملت است. استقلالیت نعمت بی‌بها، پرارزش است که با گذشت هزار سالها دوباره خلق تاجیک را میسر گردید که با واسطه اساسی رشد و تحکیم پایه‌های دولتداری نوین تاجیکان گشت. با گذشت 34 سال از صاحب استقلالی وطنمان تاجیکستان با تشبس‌های بی‌نظیر سرور دولت در جاده بنیاد دولت آزاد و صاحب اختیار، جهد و تلاش فرزانه فرزندان باننگ و ملت در همه جبهه‌ها رشد نمود. مهمترین از همه تاجیکستان توسط استقلالیت همچون دولت صاحب اختیار در عرصه جهان معرفی گشت و ملت تاجیک همچون ملت کهن تمدن اعتراف گردید. با شرافت استقلالیت کامل وطن و صلح و وحدت کشور ما مرحله به مرحله آباد و زیبا گشته دستاوردهای بی‌نظیر را نایل گردید. استقلالیت رکن بنیاد آزادی انسان و جوهر اساسی زندگی در تمام دور و زمانها جزء ترکیبی هستی و هویت ملت می باشد. واژه استقلالیت این عباره است که امروز گرد زبان میلیون ها نفر تاجیک و تاجیکستانی نه اینکه در قلمرو کشور بلکه تاجیکان برون مرزی گردش میخورد و استقلالیتی که امروز ما داریم واقعا هم استقلالیت کامل است. استقلالیت است که دستاورد تاریخی ملت تاجیک است که اینا نعمت بی‌بهای تاریخ هم گوییم اگر خطا نمیکنیم، زیرا که در سالهای 92 عصر گذشته بعد پاش خوردن سابق اتحاد شوروی، جمهوری تاجیکستان که یکی از عضو همین دولت ابرقدرت عصر گذشته بود، توانستیم که استقلالیت کامل خود به دست درآوریم و 9 سپتامبر سال 1991 ما توانستیم که به جهانیان استقلالیت خود معرفی کنیم و محض همین استقلالیت است، همین مستقلیت کشوری ما است که امروز تاجیکستان عزیز ما رو در تمام جهان معاصر در عرصه بین المللی به رسمیت میشناسند، معرفی گردیده است. همه همین معرفی دولت ما، همه همین دستاوردهایی که امروز تاجیکستان عزیز ما در دوران صاحب استقلالی کشور عزیز ما به دست آورده است، این زحمت ها، تلاش های پیگیرانه اساسگذار صلح و وحدت ملی پیشوای معظم ملت محترم امامعلی رحمان است به دست آمده است. هنوز در سالهای اول صاحب استقلالی در نزد رهبریت حکومت کشور اجرای وظیفه‌های پرمسئولیت تاریخی بنیاد دولت جوابگو به منفعت‌های خلق و کشور و ایجاد ارکان دولتداری موثر پیش آمد. با پیشنهاد سرور دولت محترم امامعلی رحمان 6 نوامبر سال 1994 با طریق رأی‌پرسی عمومی خلقی سند مهم سیاسی کنستیتوسیون جمهوری تاجیکستان قبول کرده شد که دستاورد بی‌نظیر زمان صاحب استقلالی کشور است. اصلا استقلالیت به ما شهروندان تاجیکستان عزت، احترام، نمونه بودن و داشتن یک افتخار و یک حس ملی را پدیدار آورده است. چون ما به استقلالیت دولتی میگوییم و انا همان این سنه مقدس را چون یک رمز اعتقاد و باوری همه ساله تجلیل می نماییم و امروزها که تمام ساکنان تاجیکستان عزیز در عرفه جشن 34 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان قرار دارند، می باید اندیشه نماییم که چگونه این نعمت بزرگ را به دست آوردیم و توانستیم که 34 سال آن را پایدار نگه داریم. حتما هر دفعه که سخن درباره استقلالیت دولتی می رود پیش نظرهایمان چهره عرصه سیاست،
пешвои муаззами миллат намудор мегардад. истиқлолияти давлатӣ рамзи саодати миллат ва давлати соҳибихтиёри миллӣ нишонаи пойдориву бақои миллат мебошад. Бо гузашти 34 соли соҳибихтиёрӣ халқи тоҷику тоҷикистонӣ зери сиёсати хиратмандонаи пешвои маҳбубу муаззами миллат тавонист марҳилаи нави таърихиро бо поягузории бунёдкориҳои азим сипарӣ созад. татбиқи амалии ҳадафҳои созандаву бунёдкоронаи роҳбарияти ҳукумати кишвар аз ҷумла татбиқи 4 ҳадафи олӣ: таъмини амнияти озуқаворӣ дар кишвар, аз бомбаси коммуникатсионӣ раҳоӣ бахшидани Тоҷикистон, ба даст овардани истиқлолияти энергетикӣ ва саноаткунонӣ бо сурати мамлакат, аз иқдомҳоест ки маҳз дар заминаи ташаббусҳои дурандешонаи пешвои миллат дар амал татбиқ мегардад ва боиси рушди давлатдорӣ, ғанӣ гаштани пояҳои иқтисодӣ ва беҳдошти вазъи иҷтимоӣ дар кишвар мегардад. давоми беш аз 34 соли соҳибистиқлолӣ халқи кишвар дастовардҳои бузургро дар ҷодаи барқарору устувор нигоҳ доштани ваҳдати миллӣ, таъмини рушди устувори иқтисодиву иҷтимоӣ, таҳкими худшиносиву худогоҳии миллӣ ноил гашт. истиқлолият номаи тақдири миллат, воситаи рушди давлат, ҳаёти осудаи мардум, кафили сарҷамъиву хушбахтии имрӯзу ояндаи халқи кишвар аст. чунин сарвари давлат дарҷ намуданд, истиқлолият ва ваҳдати миллӣ ду боли як иқбол ва ду рукни меҳварии фарҳанги давлатдориву давлатсозии мо мебошад, ки ҳамдигарро нерӯи тоза ва тақвият мебахшанд. ҳифзи ин арзишҳои олӣ, истиқлолу озодӣ вазифаи ҷонӣ, қарзи шаҳрвандии ҳар фарди худогоҳ ва хурду бузурги кишвар аст.